مالتك أنا كوكرت له يستمع قروء يلله good. It is nature فطار الحالنا نستمع نمس كوزما بعلم لولو حدا كل سو لستمع قرو مقرت لولو نجر حدا يوسو وقرا مالك guys زحفت ناس كن سمعيا انت عيتل زلا سبات ميديا كمزي لم صاريفهم نيلا ملس ياتل زلا جن تملس وها لك عديو نصرف بخمزي أصنوار بزخونة من قد دينا خن ملسا زلنا ويس كم يجرنا هنا تريد كن جورو زلنا زل نجر جن هذا نجر كوينو بالنسبة ميديا مس اعتذار وزلا انت أي مثلكم استيزا فيديو حدا جزيرينا يا نمسا بزحت ودات الزق على سهم صرف يخون تقومونا لو قالت بتعمل إخمهم لكم تقولنا مالت تقولوا وقت لكم سي مالت هم تصرفوا واللكم هم توردوا واللكم منها من نجر إخم تحسبونا صرف يخوني فتقار لهذا كابزوم دك ساعات يخون كلهم فترتك بماعرة كستم لستما أروه هذا السوء هذا تقال لمن تاي الحفرة نكن أنا لمن تاي تقار ليوله بس خاتم لي تحفر له أنا كحفر له لا نبر سلزي توقعريت كتلت لخا أول توقعريت كتلت لخا سي نعيس هموردت يخون خيط حصول تعرفي خني مالتك أنا كوكرت له يستمع قروء يله هذا الخاص راح حسابه ما نعخو مالتي أتأكد وقاري كتب هالتلخا مالت تعرفي هم تعرف خارج يسمعك أخوني هم تعرفي يسمعك أنا أخا نعيس خون تلقن توقاري كتب أنت لخا جن هم تعرف حاسيب خالت لين لخا أنا كقبلت لخا هم تعرفي يقبلين دي it is nature فطار الحالنا نستمع نمس كوزما بعلم لولو حدا كل سو لستمع قرو مقرت لولو نجر حدا يوسو وقرا مالتيو كانوا لم بتقنيا كونت اللي بتعمل هذا بزح ساعات هم تصرفوا الفلتية سدي هم تقولني قل سدنتي خني يا جزهم كل سو جزء يجورو كنا جروت اللي جن بتعمل حفر من نجرنا ياو كن حفر ليرنا لا أقولت تلت لنا أي الحفر بي أو دات كل تلو يعني هالحفر يخوني سلا اللي حفر لأيو زودهم ويلو صحيفني أنا لهذي إلك حلفو ديلي رجنا حلفو أنا خنات الحفر نجر يخوني زي فتقر لها الناس صبوا نجر كنستمر لنا نجر سلا الخنا وجرو سيكس بلو نجر يلنا وجرو بتجرينا عارف يا خوني ورديت يا خوني قدامي جز أعزيها متجبرية هم تجبرت لا زا سبيتي نع خالك تعمكا إلى لا خونتي نبعلانك تعما إلى أيال تكبر سلزي توقاري تكتلت لخا هم تصرف التصرف لخا هم تورد لخا كي تحسو نعخا ما قرت نع أجن وردت ويملى لك جيتا مالت نع خالك تهدستي لا أخاك تحقسي لا يا خنتي تجورو ترديكا هم يو سلزي أنا كواجرة أنا وجار استخدوجاري سلخا أنا بتحتاج خالكم خبل عليكم خمس الكيس معك زيادة إحنا خمي بروح مشت أما سمعهم وعيهم زحفتنا أي حفري بقلت أخزار بيتولا والدراسة ساعات جرز غير ده I don't know ده ساعات جرز غير راح يمسحفتهم أو ترخو كل خمدي للزار وسامعنا ينبر بزحصة زي دفري تركني تكبر بايدوي قدسونيو ركسونيو كلتيو ده حدا كونديشن حدا كونتات كلتي نجار كحزي خديو ركوز خوني خدي قدس خوني خدي نمنتايتنا أتجابرو يو كم يجرنا إنا نجبرو زل نمبر تفترة بمولو قدسي مالتي هوني تفترة بمولو سلز خونة طرح بأقباب تتعيم نارو إنا هذا قدس خون دخون بر ركوزون خوني خدي سلزي أنا already تفترة يو إيدر لني بزي إيد زيجن حما على الصرح خدي أصبح على الصرح خدي مالتي بزي سوق وقع خدي بذي كعاد صبغ نجار كجبري خديه سبك حق زي خديه سلازي تفترة سلازخونه كله قدس نجار يجبري خاني قدسي بتخكل جندم عتجابرانا أسرار حنا جن بركوس كن جوران خلينا سلازي مسحان تتوسين كاد قدس حدار دي كاد قلعود اكتفرت لها قدسيو بتخكل جندمو ده مسحانت تيتعقلك مس بزحت كتجورت لها كافتناي حبرتسب نورم وصاخ تجورت لها عركسيو سلازي اسرار حناي بمنتاي وينا نجور لنا بحما ويك نجور لنا تفاين تخكل يو صرف يو منم زي كحدي بقدس نجر نجور لنا تفايننا خا بتون محبرسبنا لقمطو ده بهدي اسرارها سرعات لبو تغيرنا يقع قدسي
ስለዚህ ተፈጥሮ ርኩስ ገይርዎ ወይ ቅዱስ ገይርዎ ተይኮነስ ኣሰራርሓና ንሕና ባዕልና ከመይ ጌርና ኢና ንጥቀመሉ ከመይ ጌርና ኢና ንገብሮ ዝብል ነገር እዩ ርኩስን ቅዱስን ዝገብሮ ዘሎ ማለት እዩ ስለዚ ክልቲኡ ክኸውን ይኽእል እዩ ምንም ተፈጥሮ ስለ ዝኾነ በቃ ፅቡቕ ነገር እዩ ኢልና ምውሳድ ግን ክኸውን የብሉ ተፈጥሮ ትክክል እዩ ቅዱስ እዩ ግን ደሞ ኣሰራርሓና ርኩስና ቅዱስ ክገብሮ ይኽእል እዩ ስለዚ እዚ ክንወስድ እዚ ክንኣምን ክንክእል ኣለና ማለት እዩ ስለዚ ዘወይ ንስኺ ትገብሩ የለኺ ንስኺ ትሰርሕ እየ ዘለኺ ብምንታይ እዩ ጀስት ብቲ ባህልና መሰረት ብቲ ስርዓቱ መሰረት ዝግበር ኮይኑ ሓዚ እውን ቅዱስ እዩ ዓለም ልክትቅፅል ዝገብር ዘርኢ ልክፈጠር ዝገብር ቆልዓ ልክመፅእ ዝገብር ዘርኢ ደቂ ሰባት ክቅፅል ዝገብር ቅዱስ ነገር እዩ ብትክክል ግን ደግሞ ናብ ባዕሉ ማሕበረሰብ ባዕሉ ናይ ባዕሉ ስርዓት ለውፅአሉ ሃይማኖታዊ ስርዓት ኣለዎ ማሕበረሰባዊ ስርዓት ኣለዎ ብዚ ስርዓት እዚ ደ ንጥቀመሉ ኣለና እዩ በዚ ተተጣይምናሉ ብትክክል ከምኡ ዝበለ ቅዱስ የለን ብኣግባብ ድሕር ዘይተጣይምናሉ ከዓ ከምኡ ርኩስ የለን ስለዚ ቅዱስ ርክስ ክገብሮ ዝኽእል ተሰራርሓ እዩ ወዲ ተዛረቡ ክገብሮ ተለ ቅዱስ ጓል ክትገብሮ ተላ ርኩስ ከዓ ኣይኮነ ንክልቲኦም ማዕረ እዩ ወዲ እውን ብኡ ሕማቕ ነገር ክሰርሓሉ ይኽእል እዩ ጓል እውን ብኡ ሕማቕ ነገር ወዲ ክናገሮ ተሎ ዝሕፍር ጓል ክትናገሮ ተላ ዘይሕፍር ምናምን ዝበሃል ብፆታ ዝፈላለ ነገር ይኾነ ማለት እዩ ዋቴቨር ዝኾነ ፆታ ይግበሮ ብቻ ብስርዓቱ ድሕር ገይርዎ ቅዱስ እዩ ብስርዓቱ ድሕር ዘይገይርዎ ከዓ ርኩስ እዩ ስለዚ እዚ እዩ ኣሰራርሓ ናይ ቅዱስን ርክሱን ዝገብሮ መሕፈርን መነወርን ዝገብሮ እምበር ተፈጥሮ በዓሉ ቅዱስ እንትን ኮይኑ ይኾነ ማለት እዩ ስለዚ ብኣግባቡ ንገብሮ እዩ ብኣግባቡ ብስርዓቱ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ባህሊ ኣለና ኖርም ኣለና በቲ ባህልና በቲ ኖርምና በቲ ማሕበረሰብ ዘቕመጦ ኣገባብ ብኡ ክንግዛእ ክንክእል ኣለና ብኡ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ብዙይ ተተጣይምናሉ ከዓ እውነት እዩ ሓቂ እዩ ቅዱስ እዩ ስለዚ ምናልባት ነገራት ተዘይሓዋውስናዮ ፅቡቅ ይመስለኒ እንትን ስለ ዝገበርክዮ ወይ ከምዚ ስለተፀረፍክ ወይ ስለፀረፍክ ብትክክል ኣነ ዝፀርፈ የድግፎ እዩ ሰባት በተለይ ሚድያ ከምዚ ኢልካ ምፅራፍ ማለት መነወር እዩ ስሩ ፀርፍ ክንፃረፍ እውን ኣይግባእ በቃ ማለት ናይ ተሓሳስና ኣነ መዐቀኒ እዩ እዚ ብሓደ ገፅ እውን እዚ ሓፍትና ሓቂ ኣለዋ ማለት ከምዚ ኢልኩም ትፀርፍ ንኹምስ ንምንታይ እዩ ጀስት ቅዱስ ኮዩ ገለ ማላ ብሓደ ገፅ ሓቂ ኣለዎ ብካሊእ ገፅ ደሞ ኦልሬዲ ከምኡ ኢሎም ዝፃረፉ ሰባት ብጣዕሚ ሼም እዩ ማለት እዩ ሚድያ ወፂእካ ከምዚ ኢልካ ምፅራፍ ደግሞ ብጣዕሚ መነወር እዩ ግን ደግሞ መሪስካ ከዓ ትፀርፍ እሱ ከይኣክል መሪስካ ሚድያ መፂእካ ከምዚ ኢልካ ምዝራብ ግን እንደገና ዝገደደ መነወሪ ኮይኑ እዩ ዝስምዓኒ ማለት እዩ ስለዚ ብኣግባቡ ተተጣይምናሉ ኣሰራርሓና ቅዱስ እዩ ስለዚ ኣሰራርሓና ቅዱስን ርኩስን ዝገብሮ እምበር እሱ ብተፈጥሮ ርኩስ ኮይኑ እንተይኮነስ ናትና ኣሰራርሓና እዩ ስለዚ ብኣግባቡ ብባህልና እንድሕር ተጣዕምናሉ ግን ቅዱስ እዩ ዝብል ክንፈልጥ ክንክእል ኣለና ክብል እየ ዝደሊ ኦልሬዲ ሚድያ መፅሓ ከምዚ ማል ግን ኣግባብነት ዘለዎ ይመስለኒ ምናልባት ስኻትኩም ከብዚ ዙርያ ሓሳብ እዚ እንታይ ኣለኩም እስቲ ሓሳብኩም ኣብ ኮመንት ተካፍሉኒ